ماشاءاللہ، جزاک اللہ۔ شپ مولانا ثناء اللہ صاحب کہ آئی ءَ گوں شمئے دیما حمد پیش کو۔ نوں پدا ما دعوت دیاں پرویز شاہ ءَ را کہ آ بیت مئے دیما نعتیہ کلام یا حمدیہ کلام پیش بکاں۔ پرویز شاہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کپن بستہ سرا پہ دین و اسلام، کپن بستہ سرا پہ دین و اسلام، ہماہاں تیر و تلوار چون اثر کن۔ کپن بستگ سرا پہ دین و اسلام، ہماہاں تیر و تلوار چون اثر کن۔ کعبہ پہ بے قراراں، روزہ پلیں بچاراں۔ کعبہ پہ بے قراراں، روزہ پلیں بچاراں۔ منی اللہ، منی مولا، منی اللہ، منی مولا، منی مولا، منی مولا، منی اللہ منا کعبہ سر کن، منی مولا منا تباہ سر کن، بباں سجدہ ہمے روارا در کن، بباں سجدہ ہمے روارا در کن۔ کعبہ پہ بے قراراں، تیبا پلیں بچاراں، کعبہ پہ بے قراراں، روزہ پلیں بچاراں۔ کہ واناں روزہ دیما دروداں، کہ واناں روزہ دیما دروداں، کہ واناں روزہ دیما دروداں۔ ادا چو واجہ شیدا سفر کن، ادا چو واجہ شیدا سفر کن، بباں سجدہ ہمے روارا در کن، بیاں سجدہ ہمے روارا در کن۔ کعبہ پہ بے قراراں، تیبا پلیں بچاراں، کعبہ پہ بے قراراں، روزہ پلیں بچاراں۔ منی اللہ، منی مولا، منی مولا، منی مولا۔ گناہانی اثر کہ انچو بازیں، گناہانی اثر کہ انچو بازیں، کہ انچو بازیں، گناہانی اثر کہ انچو بازیں، بیاں کعبہ واتر دل ہنر کن، بیاں کعبہ واتر دل ہنر کن، بباں سجدہ ہمے روارا در کن، بباں سجدہ ہمے روارا در کن۔ کعبہ پہ بے قراراں، تیبا پلیں بچاراں۔ من کایاں گنبد دیدار پلیں، من کایاں گنبد دیدار پلیں، من کایاں گنبد دیدار پلیں۔ منی حالا منی واجہ سر کن، منی حالا منی واجہ سر کن، بباں سجدہ ہمے روارا در کن، کپاں سجدہ ہمے روارا در کن۔ کعبہ پہ بے قراراں، تیبا پلیں بچاراں۔ منی اللہ، اگاں زندگ بئیں زندا وپا کو، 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 گڑا روتے بئے دیما سفر کن، گڑا روتے بئے دیما سفر کن، بہ با سجدہ ہمے روارا در کن، کپا سجدہ ہمے روارا در کن۔ کعبہ پہ بے قراراں، طیبہ پلیں بیچاراں۔ منی اللہ، منی مولا، منی مولا، منی مولا، منی مولا۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد پرویز شاہ صاحب کہ مئے دیما نعتیہ کلام پیش کنگا۔ ایشی ءَ چہ بعد ما عبدالجلیل صاحب ءَ دعوت دیں کہ آ بیتیں مئے شمئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش بکاں۔ عبدالجلیل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پلیں امت پکرا جوان بی عالم، نماز و طاعت و ذکرا جوان بی عالم۔ ہدائے را مدام رحمتانی اور سلام۔ ہدائے را مدام رحمتانی اور سلام۔ بچار حدیث ابرا جوان بی عالم، نماز و طاعت و ذکرا جوان بی عالم۔ نبشتہ عرش سرا لا الہ الا اللہ۔ نبشتہ عرش سرا لا الہ الا اللہ۔ اے پاکیں کلمہ اثرا جوان بی عالم، نماز و طاعت و ذکرا جوان بی عالم۔ اے قبر دوزہ کنڈی یا جنت باغی۔ اے قبر دوزہ کنڈی یا جنت باغی۔ تہار و سیاہ شپیں قبرا جوان بی عالم، نماز و طاعت و ذکرا جوان بی عالم۔ درا پہ زیر پہ چلا، درا پہ زیر پہ چار ماہ و چلہ واسطہ۔ درا پہ زیر پہ چار ماہ و چلہ واسطہ۔ اے پاکیں راہ سفرا جوان بی عالم، نماز و طاعت و ذکرا جوان بی عالم۔ اے پلیں امت پکرا جوان بی عالم۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد عبدالجلیل صاحب کہ مئے شمئے دیما حمدیہ کلام پیش کنگا۔ نوں ما دعوت دیں نعتیہ یا حمدیہ کلام ءِ واسطہ یوسف تاج صاحب ءَ را کہ مئے شمئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش بکنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دامنا بگر و سنتاں بدار تو، قرآن دامنا بگر و سنتاں بدار تو، درا ہدائے دست بان دو عزتا بچار تو، درا ہدائے دست بان دو عزتا بچار تو۔ بچار بلال شان کہ ہدا عرش یاد کو۔ بچار بلال شان کہ ہدا عرش یاد کو۔ قرآن چو گوں دیدگاں و سینہ بدار تو، قرآن چو گوں دیدگاں و سینہ بدار تو، درا ہدائے دست بان دو عزتا بچار تو۔ ببند پاگا تو سرا و دیما سنتا بدار۔ ببند پاگا تو سرا و دیما سنتا بدار۔ جہان دیما تر گڑا نو عزتا بچار تو۔ جہان دیما تر گڑا نو عزتا بچار تو، درا ہدائے دست بان دو عزتا بچار تو۔ گوں مہر و واہگاں سدیر قرآن بوان دائما۔ گوں مہر و واہگاں سدیر قرآن بوان دائما۔ چہ پیم دلا سکون داں ای عادتا بچار تو۔ چہ پیم دلا سکون داں ای عادتا بچار تو۔ درا ہدائے دست بان دو عزتا بچار تو۔ درا ہدائے دست بان دو عزتا بچار تو۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اشان یوسف تاج صاحب کہ مئے شمئے دیما وشیں انداز یا نعتیہ کلام پیش کنگا۔ نوں ما دعوت دیاں فائزہ را کہ آ بیت مئے شمئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش کنگا۔ راحت رسی دیدگاں میں تئی نام ءَ گراں من محمد، دل سرد بی جان بن کے۔ تئی نام ءَ گراں من محمد، راحت رسی دیدگاں میں۔ تئی نام ءَ گراں من محمد۔ لوٹو منی واہش ہمیش اِنت، روضہ ءِ دیما عبادت کنگیش اِنت۔ مئے واب ءِ تہا مصطفیٰ بئے، تئی تئی نام ءَ گراں من محمد، راحت رسی دیدگاں مئے۔ تئی نام ءَ گراں من محمد، وشی رسیت روح ءَ منی، من کہ کپاں یاتاں تئی۔ وشی رسیت روح ءَ منی، من کہ کپاں یاتاں تئی۔ دل سیر نبی آودا مئے، تئی نام ءَ گراں من محمد۔ دل سرد بی جانباً کہ تئی نام ءَ گراں من محمد۔ ہر گپ تئی توصیف ببا، من واجہ رؤف قولیگ ببا۔ دل چون بکاں تئی درا بید، تئی نام ءَ گراں من محمد۔ راحت رسی دیدگاں مئے، تئی نام ءَ گراں من محمد۔ ماشاءاللہ، جزاک اللہ، شیخ محمد فائز کہ مئے شمئے دیما نعتیہ کلام پیش کنگ ءَ ات۔ آہانی توکا من دعوت دیں زریاب موسیٰ صاحب ءَ را کہ مشہور، مئے علاقے توکا مشہور و معروفیں نعت خوان، آئی ءِ بھی باز کیسٹ بنتا ماشاءاللہ۔ آ مارا وشیں انداز ءَ گوما نعتیہ یا وتی کلام پیش کن۔ زریاب موسیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات چہ پاکیں خدائے ناما کہ آ رحمان و مہربانیں۔ مئے علاقہ ءِ مشہور و معروفیں شاعر واجہ قاری خلیل ربانی ءَ پروگرام ءِ درگت ءَ یک نوکیں پربندے واستہ دلگوش بکنیں۔ تئی شان و تئی ستا ءِ لبزاں مچ کناں، تئی شان و تئی ستا ءِ لبزاں مچ کناں، حسان بن ثابت ءِ من وڑیں شاعرے نباں۔ مراگش مئے حسان بن ثابت ءِ، مراگش مئے حسان بن ثابت ءِ، ای کل نعت وانانی تو محبت ئے، ای کل نعت وانانی تو محبت ئے۔ مراگش مئے حسان بن ثابت ءِ، مراگش مئے حسان بن ثابت ءِ۔ تئی برکتا کل نعت وان باور، باں یک جات پاک و بی شیطان دور۔ تئی برکتا کل نعت وان باور، تپاک باں یک جا بی شیطان دور۔ سرا ہور گواراں گلیں رحمت ئے، سرا ہور گواراں گلیں رحمت ئے۔ ای کل نعت وانانی تو محبت ئے، ای کل نعت وانانی تو محبت ئے۔ مراگش مئے حسان بن ثابت ءِ، مراگش مئے حسان بن ثابت ءِ۔ ہما وہد زردا سکون و کیشات، رضا خدائے اگاں وان تو نا۔ ہما وہد زردا سکون و کیشات، رضا خدائے اگاں وان تو نا۔ بوان حمد و نعت تقوی محنت ئے، بوان حمد و نعت تقوی محنت ئے۔ ای کل نعت وانانی تو محبت ئے، اے کل نعت وانانی تو محبت ئے۔ مراگش میں حسان بن ثابت ئے، مراگش میں حسان بن ثابت ئے۔ شما وہدی ہورو بہ بے دوست و یار، او اللہ درائیں باں بندگان ءِ کار۔ شما وہدی دوست و بہ بے ہور و یار، او اللہ درا بند بندگان ءِ کار۔ بشنگ حمد و نعت چار تہا تربت ئے، بشنگ حمد و نعت چار تہا تربت ئے۔ اے کل نعت وانانی تو محبت ئے، اے کل نعت وانانی تو محبت ئے۔ مراگش میں حسان بن ثابت ئے۔ مراگش میں حسان بن ثابت ئے۔ ترا رب دادی کلیل کاری داتا، چیا دور داشتا وتا پرچہ پشتا۔ ترا دادی رب کلیل کاری داتا، چیا دور داشتا وتا تو نوں پشتا۔ بلک تو اے لبزاں مدام نصیحت ئے، بلک تو اے لبزاں مدام نصیحت ئے۔ اے کل نعت وانانی تو محبت ئے، اے کل نعت وانانی تو محبت ئے۔ مراگش میں حسان بن ثابت ئے، مراگش میں حسان بن ثابت ئے۔ منتوار۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد واجہ زریاب صاحب کہ آئی ءَ مئے بزم حسان ابن ثابت ءِ شان ءَ یک نظمے پیش کو، تو باز وشیں انداز ءَ پیش کو، وشیں شعرانی گوما پیش کو۔ تو ایشی ءَ چہ بعد من دعوت دیں مئے گوں شمئے علاقہ ءِ مشہور اور معروفیں اور بزرگیں ثناخوان امام خطیب حاجی گلجان صاحب ءَ کہ آ بیت مارا نعتیہ یا حمدیہ کلام پیش بکنت۔ حمدا كثيرا طيبا مباركا فيه كما تحب وترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى. وبعد. درستاں چہ ساری مئے واسطہ انتہائی خوشبختی ایں کہ اے علاقہانی توکا الحمدللہ علماء کرامانی دست شفقت باز دیرا چہ پد نعت خوانانی سرا بوتا۔ اور شروع شروعاتا وا دگہ خیالے، دگہ مزاجے بوتا۔ لیکن مرچی مفتی صاحب ءِ دین موجودگی منی و پاد رہگاں کہ ما آئی کرا ہچ گپ جت نہ کیں کہ یک مردمے ماہ کامل وڑے کتابے بلکھی کہ آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم شان مبارک ءِ نعتیہ کتاب واجہ نبشتہ کتگیں۔ اور آ واحد کتابے وتی مثال وتے، وتی مٹ وتے کہ آئی توکا اولی نعتا بگر تا آخری نعتا تک نقطہ پنے۔ تو اے انچیں خزانہ اے کہ ایشی عام مردمے سمجھا اور فہما نئے، لیکن ہما مردم کہ قلمے و کاغذے زوری اور نعت نبشتہ کنگ نندی، تو آ زان کہ چچو لفظ انبار ضرورت یک نعت نبشتہ کنگ خاطرا۔ تو اندازہ بجا کہ آئی محنت اور چہ قدر ریاضات ایشی متعلقہ واجہ کتا کہ اللہ پاک آئی ذہنارا انچو پچ کتا کہ آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم شان مبارکہ بے نقطہ کتاب، آئی نام ماہ کامل، اور اے نام اگر مردم کور بکن تو اے نام توکا ہم ہچ نقطہ نہیں۔ تو آ واجہ موجودگی اور مئے وڑیں طالب اور سکوکانی نعت وانگ، اے ہم اے بلائیں چیزے۔ پرچہ کہ تا وقتی کہ استادی دست شفقت مردم سرا نبی، آ مردم اگر بال بکن تو فلاح و کامیابی تک سر بوت نہ کن۔ وت دل سٹ و کپ باز کن کہ ما سر بوتگو، ما رستگو۔ لیکن فارسی والے فرمائنی کہ ہچ چیزے خود بخود چیزے نہ شد، ہچ آہن خنجر و تیغے نہ شد۔ اور مولوی، مختصر کی، مولوی ہرگز نہ شد مولائے روم، تا غلام شمس تبریزی نہ شد۔ تو آ بلائیں ٹرانی متعلقہ ایک ہے کہ مولوی ہرگز نہ شد مولائے روم، تا غلام شمس تبریزی نہ شد۔ تو ما اگر چہ وتا بغیر استادانی دست شفقتا، بغیر استادانی مجلسا، بغیر استادانی دیوانا، اور انچو بننداں نعتے نبشتہ کنگ یا انتہائی یک انچیں، یک سیدھیں اور انچیں یک باریکیں راہے کہ اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم شان مبارک تو زیادہ بکنے، انچو کہ چیزی حضرات ہستے کہ کنگا ہنتے، تو ہم مردم خرابی توکا رو اور آسے توکا رو۔ اور اگر اللہ نبی شان مبارک تو انچو جہل نعوذ باللہ خاک بدہن بکنے، تو ہم مردم خرابی توکا اور بربادی توکا رو۔ تو ہما یک معیاری کہ مقرری، ہما معیار، ہما حد توکا بوگ و نبشتہ کنگ، ای بلائیں چیزے۔ اور ای ہما وقت بی کہ ای واجہانی دست شفقت مردم سرا بی۔ تو دعائیہ چیزے کلماتاں کہ اللہ رب العزت مارا و شمارا ہم ہمے وڑیں انسان بکاں کہ آ کہ اللہ را دوست با۔ تو کوشش کئی انشاءاللہ کہ شمارا پسند با۔ اور دگہ یک عرضے بار بار مجالسانی توکا ما ہم کتا۔ اور ما تقریباً مغرب چہ بعد نشتگوں تاکہ زریاب تک اے درہائیں نعت خوان ماشاءاللہ نعت ونتا، حمد ونتا یا نعتیہ یا دعائیہ منقبت ونتا۔ تو لیکن مئے زبان سرا یکے گا سبحان اللہ در نیتکا۔ یا وشی کہ اے مئے سمجھا نیاہگا ہاں، یا وشی کہ مارا وش نبوگا، مئے تبا نہ لگگا ہاں۔ تو بہرحال سبحان اللہ گوشگ اے وڑیں مجلس نندگ چونی خیرا چہ خالی نہیں۔ لیکن یک رندے سبحان اللہ گوشے تو آئیے پدا اثرات اور آئیے ثمرات چہ قدر باں۔ تو اے نشتگیں مردم درست حدیث چہ واقف، بار بار فضائل اعمال توکا ہما حدیث مبارک وانگ باں۔ تو اللہ پاک مارا شمارا چہ عمل کنوکاں بکن۔ من لوٹاں دعائی چہ رب درا مزن شانے۔ من لوٹاں دعائی چہ رب درا مزن شانے۔ کہ ببات من تئی دوستانی پیمیں انسانے، ببات من تئی دوستانی پیمیں انسانے۔ بدیست دریگت چماں گوں حضرت حمزہ، بدیست دریگت چماں گوں حضرت حمزہ، فدا کتیں وتی واجہ من سر و جانے۔ ببات من تئی دوستانی پیمیں انسانے۔ ہو بجن تو چول منی علم نیل بومیں زر۔ ہو بجن تو چول منی علم نیل بومیں زر۔ ببا چو ابن مبارک مارا نعمانے۔ انچو کہ ابن مبارک رحمت اللہ علیہ را حضرت نعمان بن ثابت کئے بوتا؟ ابو حنیفہ رحمت اللہ علیہ۔ تو آ وڑیں استاد رستگا تو ادا شاعر ہمیں دعا کنگا ایں۔ بجن تو چول منی علم نیل بوم زر، ببا چو ابن مبارک مارا نعمانی۔ ببا تمن تئی دوستانی پیم انسانی۔ بدے منا را زبان غزالی و رومی، بدے منا را زبان غزالی و رومی، ببات منا را، ببات نصیب منا را مثالی ایمانے۔ ہر کسی کہ اے شخصیتاں چہ واقف ایں، گڑا آہانی ایمان ءِ پیمانہ ءُ درجہ کجا بوتا، آئی ءَ زان۔ ببا نصیب منا را مثالی ایمانے، ببا تمن تئی دوستانی پیم انسانے۔ منا تئی عشق ببا چو کہ جامی ءَ پیوست۔ اللہ اکبر۔ ببا منا، منا تئی عشق ببا چو کہ جامی ءَ پیوست۔ ببا ماں محشر روچا منا پہ سامانے۔ دگہ ہچ چیز مارا شمارا نجات دات نہ کن عشق مصطفیٰ چہ سوا۔ ببا ماں محشر روچا منا پہ سامانے، ببا تمن تئی دوستانی پیم انسانے۔ آخری مقطع ایں۔ جنید و رومی و جامی غزالی و سعدی، ببا گومیشاں گو ملا یا ناتی دیوانے، ببا گومیشاں گو ملا یا ناتی دیوانے۔ من لوٹاں دعائی چہ رب درا مزن شانے، کہ ببات من تئی دوستانی پیم انسانے۔ جزاکم اللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد، مئے محترم حاجی دلجان صاحب کہ آئی ءَ مئے شمئے دیما یک دعائیہ کلامے پیش کو، تو واجہ مفتی صاحب ءِ تعریف ءَ چند الفاظ بھی ابتدا ءَ گوشت، بلے گپ اشیں کہ قدر زرگر بدارد قدر جوہر جوہری۔ انسان ءِ توکا اگر قدر بہ بی تو واجہاں لکھتا ہر شپ شب قدر است۔ ہر شپ انسان ءِ واسطہ شب قدر ہے، بلے گپ اشی کہ شب قدر ہے، آ شپ انسان ءَ را قدر بہ بی۔ تو زی وفاق المدارس ءِ نیمگا مئے تربت علماء کرام ءَ یک اجلاسے کتگ، آئی توکا مولانا ریاض احمد صاحب آسیا آبادی، جو مئے مستریں انوگیں وفاق ءِ، آئی ءَ ہمے گپاناں جت کہ ما مردماناں احساس نی، ما اے بارہ ءَ نہ سوچتا کہ مئے تربت ءِ توکا، مکران ءِ توکا چند انچیں اشخاص بوتگاں، علماء کرام بوتگاں کہ آہانی نام ءَ منا و ترا فخر کنگی انت، بلے ما تو آئی ءِ بارہ ءَ سہی بھی نیاں۔ ہندوستان ءَ وانیتا، ہندوستان ءَ وانتا اور ہمودا وانیتا اور ہمودا آئی ءِ قبر بھی جوڑ بوتگا اور آئی ءِ چک اولاد ہمدا اور آ گون انت گوں مئے گوما، لیکن ما پجا نیارا۔ اور دگہ بھی ادا بلائیں علماء کرام سکیں مزنی گوستا، لیکن ما پجا نیارا۔ تو مئے توکا قدر بی۔ اور انو مفتی شاہ میر صاحب مئے دیما موجود نہیں، بلائیں قابل احترام معزز، لیکن ما ہمے گپ ءِ واسطہ پریشان ہیں کہ آ موجود نہیں تو بزاں کس نہیں، لیکن اے شخصیت جو مئے کرا تو موجود ہے مفتی صاحب، آئی ءَ انٹرنیشنل کتاب لکھتا، دنیا ءِ توکا یک شخصیت کتاب لکھتا کہ آئی ءَ نکتہ پنی، لیکن عربی ءِ توکا نبشتہ کتا کہ پورا اشعار ءِ کتابے آئی ءَ موجود کتا، یک گونڈے رسالہ نہیں، یک مزنیں کتابے ءِ شکل ءَ موجود کتا، عربی ءِ توکا چشیں کتاب است کہ آئی ءَ نکتہ پرنی اور اشعار ءِ توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات مقدس ءِ صفات آنا آئی ءِ توکا شعریہ نظمیہ اندازہ نبشتہ کتا۔ مرچی ہما شخص مئے گوں شمئے توکا موجود ہیں جو پورے پاکستان ءِ توکا نہ بلکہ اردو زبان ہر جاگہ استعمال بوگا ہے۔ کسا اے پیمیں کتاب قیمتی نبشتہ نہ کتا۔ آ مئے گوں شمئے علاقہ ءِ توکا آ مفتی موجود ہے کہ آئی ءَ را پجہ کاری، کہ آئی ءِ علمی اہمیت ءَ را زانت اور کہ آئی ءِ کتاب ءِ بارہ ءَ مرچی ءَ چہ پیسر حاجی صاحب ءِ گوشگ ءَ چہ پیسر کیا را معلوم بوتا، باز کم اے وڑیں مردم پاد کے۔ اردو ءِ توکا واجہ کتاب لکھتا، کراچی ءِ توکا بھی مردم منتظر آں اور بلوچانا گندا جست کناں کہ واجہ کتاب کدی پورا بی اور کدی منظر عام ءِ توکا کیت، تو آودا مردم انتظار کنگا، بلے منی وتی جند ءِ لوگ ءِ توکا مردم صحیح بھی نیاں۔ تو اے وڑیں شخصیت مئے توکا ہستیں اور مرچی مئے دیما نشتہ اور کراچی ءَ اگر بوتیں پروگرام مرچی سبحان اللہ اور الحمدللہ ءِ آواز بھی مان تو شور ءَ گوں ما اشکتگ اتاں۔ بہرحال نعتیہ یا حمدیہ کلام ءِ واسطہ من دعوت دئیں چراغ صاحب ءَ کہ آ بیتی نعتیہ یا حمدی کلام مئے دیما پیش بکاں۔ اے چراغ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد مصطفیٰ مئے مصطفیٰ، محمد ہر دکی مئے دیدگائیں۔ محمد مصطفیٰ مئے مصطفیٰ، محمد ہر دکی مئے دیدگائیں۔ محمد ما غلام تو مئے سردار، محمد ما تئی امت تو مئے گموار، محمد ما غریب و گژن و لاچار، محمد تو شفا ما تئی بیمار۔ محمد مصطفیٰ مئے مصطفیٰ، محمد ہر دکی مئے دیدگائیں۔ محمد بے ترا دنیا تاریں، محمد بیا کہ مارا تئی وداریں۔ محمد ہر گم و دورا واریں، محمد پیش دار کہ راہ مئے گاریں۔ محمد مصطفیٰ مئے مصطفیٰ، محمد ہر دکی مئے دیدگائیں۔ تو بی بی آمنہ ءِ پاک لالے، تو دوست و دلبر مئے ذوالجلالے۔ ترا پہ وازمندیں عرش آزمان، ترا ہر چی بگندیت کاری ایمان۔ محمد مصطفیٰ مئے مصطفیٰ، محمد ہر دکی مئے دیدگائیں۔ محمد مصطفی مئے مصطفی، محمد ہر دکیں مئے دیدگائے۔ محمد جہد تئیگا صد سلامی، محمد مصطفی کے تئی پیامی، محمد چا جہانا شرترے تو، زمین و آزمانا شرترے تو۔ محمد مصطفی مئے مصطفی، محمد ہر دکیں مئے دیدگائے۔ محمد مصطفی مئے مصطفی، محمد ہر دکیں مئے دیدگائے۔ چراگا بیا بہ بر گوں تو بہشتا، چراگا پہک نوحی را شموشتا، چراگا دل کتگ وت صاف و شوشتا، گناہاں چی شتگ نوں دور نشتا۔ محمد مصطفی مئے مصطفی، محمد ہر دکیں مئے دیدگائے۔ محمد مصطفی مئے مصطفی، محمد ہر دکیں مئے دیدگائے۔ محمد ہر دکیں مئے دیدگائے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اشاں چراگ احمد صاحب کہ وشیں اندازے ءَ ماشاءاللہ نعتیہ کلام ءِ توکا پیش کو۔ نوں ما سفر عاقل صاحب ءَ را دعوت دیں کہ آ بیت ءُ شمئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش کو۔ السلام علیکم۔ جوڑ وشے برابر درائیں دیوان۔ بور نہ، سک پریشان نہ نا۔ بلکہ چیزی وش نہ بی شمارا، چون نشتگے ما سبحان اللہ گوشے واجہ گوشتگا۔ کنجوس کی مکان ایشی توکا۔ ما حمد پیش کیں، حفیظ ساگر برات سنگت دوست مردم سکیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من تئی بندہ آں، میں خدا، میں خدا، من تئی بندہ آں، میں خدا، میں خدا۔ مشک و مورا تو روزی دئے میں خدا، دئے میں خدا۔ در تئی زیادہ میں خدا، میں خدا۔ من تئی بندہ آں، میں خدا، میں خدا۔ بالی مرگ تئی نام ءَ الہان باں، کوکو کناں۔ ذکر تئی آگاہ خدا، میں خدا، من تئی بندہ آں، میں خدا، میں خدا۔ چہ بدیں علتاں چہ تو راکین خدا، بہ راکین خدا۔ قدرت تئی سمبہاں، میں خدا، میں خدا۔ بادشاہ دو جہان ئے، تو ئے ذوالجلال، تو ئے ذوالجلال۔ تئی حفیظ شادہاں، میں خدا، میں خدا، من تئی بندہ آں، میں خدا، میں خدا۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد سفر ساحل عاقل صاحب کہ مئے شمئے دیما نعتیہ کلام پیش کو، حمدیہ کلام۔ نوں مئے بزم امیر مولانا اخلاق احمد نقشبندی صاحب آ مئے درمیان ءَ موجود ایں۔ تو آخر ءَ بزم مقاصدانا، اغراضانا بیان کا اور شکریہ الفاظ واسطہ، کلماتانی واسطہ یہ دعوت دیا۔ تو مئے اے بزم ءِ سرپرست اعلیٰ حضرت مولانا مئے شیخ غلام اللہ رستم صاحب دامت برکاتہم العالیہ، آ مئے سرپرست بزم اور آئی امیر مولانا اخلاق احمد نقشبندی صاحب، تو آ باقی گپانا مئے شمئے دیما وت ایر کنتے۔ تو نوں ما پدا وتی پروگرام ءَ دیما برگ ءِ واسطہ دعوت دیاں شفیق یعقوب نقشبندی صاحب ءَ را کہ آ سابق نائب امیر انجمن ایں کہ آ انوں جنرل سیکرٹری، تو مئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش بکاں واجہ شفیق احمد نقشبندی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امیر انجمن مولانا اخلاق صاحب ءِ نبشتہ کتگیں نوکیں چیزے دلگوش کرزی۔ گردیں دیم وتی، گردیں دیم وتی، ناتی ریشاں بیدار۔ ہو گردیں دیم وتی، ناتی ریشاں بیدار۔ روضہ واجہ، روضہ واجہ گپاں دل بندا دار۔ ہو گنبد واجہ گپاں دل بندا دار۔ ہو دین پابند کاں مشتی ریش ترا۔ دین پابند کا مشتی ریشے ترا، ریشے گوما وتی نعت تاما بچار۔ ریشے گوما وتی نعت تاما بچار، روزہ واجہ گپاں دل بندا دار، گنبد واجہ گپاں دل بندا دار۔ نعتی تئی شان یک شان قدرا بکن۔ نعتی تئی شان یک شان قدرا بکن۔ رب لاڈو کے تو نام گرے بار بار۔ گنبد واجہ روزہ واجہ گپاں دل بندا دار۔ روزہ واجہ گپاں دل بندا دار۔ واجہ وزبتاں ترا ڈولدار کتا۔ واجہ وزبتاں ترا ڈولدار کتا۔ اخلاق تو نو بجن، اخلاق تو نو بجن، وزبت انبار۔ روزہ گنبد واجہ گپاں دل بندا دار۔ واجہ روزہ واجہ گپاں دل بندا دار۔ گردیں دیم وتی نعتی ریشاں بیدار۔ روزہ واجہ گپاں دل بندا دار۔ ہو گپاں دل بندا دار۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد، مئے شمئے علاقہ مشہوری نعت خوان اور شاعر واجہ شفیق احمد نقشبندی صاحب۔ نوں واجہ شفیق احمد نقشبندی صاحب ءَ چہ بعد نوں ما دعوت دئیں عبدالغفار غفور صاحب، مئے علاقہ مشہور و معروفی نعت خوان، آ بھی باز کیسٹ آئی بھی بنائیتا اور مشہور وتی وشیں نعتانی گوما، وتی وشیں شعرانی گوما۔ و دعوت دیاں عبدالغفار غفور صاحب ءَ را کہ مئے شمئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ راہشون محمدیں، راہبر محمدیں، راہشون محمدیں، راہبر محمدیں۔ اللہ دوستری پیغمبر محمدیں۔ اللہ دوستری پیغمبر محمدیں۔ راہشون محمدیں، راہبر محمدیں۔ اللہ دوستری پیغمبر محمدیں۔ اللہ دوستری پیغمبر محمدیں۔ چنچو سکون و چنچو قراریں، نام تئی زردانی تواریں۔ چنچو سکون و چنچو قراریں، نام تئی زردانی تواریں۔ دیدگ محمدیں، دلبر محمدیں، دیدگ محمدیں، دلبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں۔ عشق محبت مارا ترا گوں، ترا عزت آچی حبیب خدا گوں۔ عشق محبت مارا ترا گوں، ترا عزت آچی حبیب خدا گوں۔ شروع محمدیں، آسر محمدیں، شروع محمدیں، آسر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں۔ لوٹ ترا معراج کنائیت، نام تئی نامانی سرائیں۔ لوٹ ترا معراج کنائیت، نام تئی نامانی سرائیں۔ شافی محمدیں، محشر محمدیں، شافی محمدیں، محشر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں۔ عبدل غفار پر تو قربان، نشت مدامی تئی نام الہان۔ عبدل غفار پر تو قربان، نشت مدامی تئی نام الہان۔ درساں چی بہتر شرتر محمدیں، درساں چی شرتر بہتر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، رہشون محمدیں، رہبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں، اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں۔ اللہ ءِ دوستریں پیغمبر محمدیں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ ارشاد عبدالغفور غفور صاحب کہ مئے شمئے دیما وشیں اندازے ءَ نعتیہ کلام، وتی اشعار پیش کو۔ مئے مشہوریں نعت خوان ناصر سلیمان نقشبندی صاحب اور زبیر کریم نقشبندی صاحب خدمت مصروف اَنت۔ نوں ما دعوت دیاں ظہور احمد نقشبندی صاحب ءَ را کہ آ بیت مئے دیما نعتیہ یا حمدیہ کلام پیش بکاں۔ واجہ ظہور احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب تئی گلیں راہ درا شتاں یک جاہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، رب تئی گلیں راہ۔ دل منی کجا سگیت دوریا دوستانی، دل منی مدام کاریت قصہ شہیدانی، ہاترا پہ اسلام آ قطار بندانا، سر کپاں رواں جنگا تئی سرا نوں سندانا، سر کپاں رواں جنگا تئی سرا نوں سندانا۔ بیا حنیف تو مرچی من تو نندیں یک جاہ، بیا حنیف تو مرچی من تو نندیں یک جاہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، رب تئی گلیں راہ۔ موت نیست شہیدانا، اے قرآن آیات، چم بند کن دنیا، اے شہید عادت، چونے عاشقاں اللہ، عقل منی حیران، جان داتا تئی ناما، سر پہ دین قربان، جان داتا تئی ناما، سر پہ دین قربانی، آپ گوں دلیریا تیراں وارتیں سینہ، آپ گوں دلیریا تیراں وارتیں سینہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، زہیر نندگا نیلاں مارا صبح و بیگاہ، رب تئی گلیں راہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ نوں ما دعوت دئیں سمیر احمد ءَ را کہ آ بیت نعتیہ یا نظمی کلام پیش بکنت۔ سمیر احمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد تئی سرا راضی خدائیں، محمد امتی رہنمائیں، محمد امتی رہنمائیں، محمد تئی سرا راضی خدائیں، محمد تئی مقام برز و بلندیں، محمد تئی مقام برز و بلندیں، محمد امت فکر و گمائیں، محمد تئی سرا راضی خدائیں۔ محمد تئی تو پہلا دنیا جوڑ بو، محمد تئی تو پہلا دنیا جوڑ بو، محمد درسیں انسانا جتائیں، محمد امتی رہنمائیں۔ محمد جان جلوائے تو، محمد جان جلوائے تو، محمد تئی سرا امت پدائیں، محمد تئی سرا تئی امت پدائیں، محمد تئی سرا راضی خدائیں۔ محمد عرش و پرش جلوائے تو، محمد عرش و پرش جلوائے تو، محمد جنت جلوہ و برائیں، محمد جنت جلوہ و برائیں، محمد تئی سرا راضی خدائیں، محمد تئی وتا باہوٹ کناں من، محمد تئی وتا باہوٹ کناں من، محمد منی لوٹ و تمائیں، محمد تئی سرا راضی خدائیں، محمد تئی سرا راضی خدائیں، محمد امتی رہنمائیں، محمد امتی رہنمائیں، محمد امتی رہنمائیں۔ رب ذوالجلال مارا شمارا ہر وقت ای وڑی دیوان جلسہ نصیب۔ اللہ منی مولا منا مکہ ہتوار کم۔ اللہ منی مولا منا مکہ ہتوار کم۔ دعاہاں بکن پورا منا مکہ ہتوار کن۔ دعاہاں بکن پورا منا مکہ ہتوار کن۔ اوشتاں کن زیارت منی چم بند مباتاں۔ اوشتاں کن زیارت منی چم بند مباتاں۔ چم سرد بیاں وہدی مدینہ بچاراں۔ چم سرد بیاں وہدی مدینہ بچاراں۔ اللہ منی مولا منا مکہ ہتوار کن۔ دعاہاں بکن پورا منا مکہ ہتوار کن۔ یا جنت فردوس بی یا جنت بقی، یا جنت فردوس بی یا جنت بقی۔ کن یک جا منارا وتی دوستانی تو توکا۔ کن یک جا منارا وتی دوستانی تو توکا۔ اللہ منی مولا منا مکہ توار کم دعاہاں بکا پورا منا مکا توار کم۔ گلزاری مدینہ تئی روزہ سجیتا، گلزاری مدینہ تئی روزہ سجیتا، بر یاسرا اللہ وتی واجہ ہے غلام، بر یاسرا اللہ وتی واجہ ہے غلام، اللہ منی مولا منا مکا توار کم دعاہاں بکا پورا منا مکا توار کم۔ نوں مئے اے نعتیہ جو کلام نعت خوان حضرات پیش کتاں، تو اے جو حصہ نعت خوانی ہے، اے ختم بو اور نعت خوانا نعت مئے شمئے دیما وانت۔ نوں یقیناً ما منتظر ایں ہما واجہ کہ آ مئے مجلس رونق دیوکیں، مئے مجلس نور ایں۔ نوں ما ہمائی ءَ دعوت دیگ لوٹاں۔ آئی ءَ چہ پیش ما واجہ شکر گزاراں کہ آئی اتکا مارا شمارا عزت بخشتا، عزت داتا۔ اے آئی ءِ وتی عزت و کمال ایں، آئی ءِ وتی مزنی ایں۔ تو مارا لوٹی کہ ما دل ءِ جہلاکی ءِ گوما، آگہی ءِ گوما، گوں کلا ذہن ءِ گوما واجہ جو مارا نصیحت کاں، پنت کاں، سمجھارینی، ما آہانا گوش بداراں۔ اور یقیناً آ مئے واسطہ سک باز فائدہ مند آں، بلے نصیحت ہما مردم ءِ واسطہ فائدہ ایں کہ آ مردم نصیحت زوروک ایں۔ تو نصیحت زورگ ءِ واسطہ یک برے ما نصیحتاں صحیح معنی دل ءِ گوما گوش بداریں اور پدا آہانا عمل زندگی ءِ توکا بیاریں۔ تو نوں ما ہما واجہ ءَ دعوت دئیں کہ آ مئے واجہ ایں اور سردار ایں۔ من دعوت دئیں حضرت مولانا مفتی رحمت اللہ صاحب ءَ را کہ آ بیت مارا وتی قیمتی نصائح ءَ چہ نصیحت بکاں۔ حضرت مولانا مفتی رحمت اللہ صاحب۔